تكلمنا عن احداث اكتوبر وتكلمنا عن حي شعبي كبير اللي هو حي باب الواد تري كونو داير بوكو دو جون باب الواد الشهداء ديستوريا يقولوا انه الشعله ولا الانطلاقه تاع كل المظاهرات و ابارتير دو لا كو لي شوز اون بري دو لامبلور اي بوركوا سبيسيالمون باب الواد علاش بالضبط باب الواد اولا سي كارتي بوبولير وما تنساش واش صرا في باب الواد. واش صرا في باب الواد؟ لا فيزيا دو 10 اكتوبر. ولكن قبل ما تصرا الفيزيا تاع 10 اكتوبر يا يو كومام دي مانيفيستاسيون باب الواد. وي ايزون مانيفيستاسيون دون الكارتي برك تاع القفه هذه سي الوضعيه تاع هذاك الوقت كانوا لي بينيري سي لا مالفي دون ان كارتي بوبولير تو سامبلومون كاين يا دي كارتي كي رياجيس واخرين ما يرياجيس با يشوفوا كو باب الواد افيك ليستوار دو باب الواد الى اخره. باب الواد حي شعبي معروف عاش الثوره التحريريه دونك سي الى كيلكو بار دون لا كونسيونس كوليكتيف تاع الناس. شنو الرجله هذيك تاع باب الواد سي صا وي هذه هي سي دي كارتي ربما نسموهم دي كارتي افونغارديست يلعبوا الدور الطلائعي هما باب الواد بوسيبل وي بيان سور بيان سور بيان سور بوسيبل. سي بالطاش نولي برك لا فيزيا تاع 10 اكتوبر لا فاموز فيزيا تاع 10 اكتوبر. لا اسمع لي كلمه برك بارونتيز قبل لا فيزيا دو 10 اكتوبر لا بوليس الجيري لي مانيفيستاسيون سمعناها لا بوليس الجيري اسمع لي سيرت الامور هذه تاع لي مانيفيستاسيون في باس على مانيفيستاسيون اي او مانيفيستاسيون او كوتيديان سمعت ما انا با 36 مور 40 مور. لا اسمح لي اسمح لي افون لا بوليس ما بقى في الكارتي يا با توني تاع بوليسي في الجي. نهار اللي دخلوا لي ميليتير لا بوليس لا شفناهم لا بقينا نخدموا معاهم بقينا نخدموا مع العسكر ولا كانوا سيفيل ولا 17 نهار اللي جازوا. ربما هو يقول باللي لو كان ما كانش الشرطه في الاحياء باسكو الشرطه الفي دون لا سيتي اون افي با بروبليم مع لي ميليتير. الجيش ما كانش كان في التكنه. لا اسمح لي يا في دي زالجيروا نيفو دي ميليتير وعلى كل ما فوزاكيزي ديريكتومون لا بوليس باللي كانت لا با السبه تاعها هي لا بوليس ولكن باش لارمي نهار اللي الى بري الوضعيه شد الوضعيه كملنا مع لارمي ما في با بروبليم مع لارمي قلت لك في الشامونوف انا حضرت دي فام يهبطوا لهم لاتاي. ولكن سي زيار يحكي نكمل لك لا دي جي اس ان خاطر نقولوا لافير تاع لا دي جي اس ان ما بقاناش وقت بزاف لافير تاع لا دي جي اس ان كي خرجوا من بيلكور جازوا على الشامونوف يا في 2 شهر ولا 3 شهر يا با يو بروبليم. جازوا حسيبه جازوا بولفار عميروش موريتانيا يا في ان شهر يا يو دي 3 تير في السماء من بعد كلكا من خاطر يا لا مانيفيستاسيون خلاص غير الشعب اللي جا رايح لباب الواد يروح لدارو هضروا معاهم جازوا با دو بروبليم. لحقوا جازوا على لابيان لا ولايه المجلس الشعبي الوطني يا بروبليم يا في دي فام يا في دي ناس ولكن وصلنا ساحه الشهداء باب الواد مقر المديريه العامه للامن الوطني كمان فوالا سكي سي باسي لا سي سا لينيغ. خلي ربما سي زياري الي كي بريزون ولا كان يا ان كو دو فو على كل حال يا ان كو دو فو مات سيتي لا بانيك جينيرال. خليه يحكي لنا تفضل سي زياري. حبيت نقول له باللي لارمي كي جات لارمي خاطيهم لو مانتيان دو لوردر اي لو ريتابليسمون دو لوردر خدمه مش تاعهم نهائي خاطيهم خلاص صحيح. لارمي بور ريتابلير لورد باسكو انتوما ما قدرتوش مي سون فونو ريتابلير لوردر. خاطر النزار يقول لك حنا خاطينا الشهاده ما نعرفولوش مع الله بحمده الشيف تاعهم يقول خاطينا فو ترفورمي الى اخره باسكو لارمي عندها دي مويان وقويين بارابور لا بوليس. سي لا بوليس افي لي ميم كاباسيتي ما كانش ما عندوش لارمي. Est-ce que vous étiez en contact سي زياري انت مسؤولين تاع الامن est-ce que vous étiez en contact avec les responsables politiques pour donner l'information pour vous orienter? Non bien sûr évidemment il y a une hiérarchie oui tout marche très bien l'information était transmise à la minute الى اخره et des instructions كيف étaient reçues exécutées à la minute. انا عندي سؤال ربما هل الاحداث اللي تجري اليوم في البلدان العربيه اللي تسمى بالربيع العربي او تسمى هي متشابهه elles sont un peu elles se ressemblent j'ai pas terminé سي ازو elles se ressemblent un peu الاحداث اللي عرفتهم في 88 est-ce que c'est pratiquement similaire
c'était. Il y a un aspect, il y a un aspect qui est similaire, un aspect dans les manifestations de 80, 88 ou 200 تونس. Il y a le côté de la malvie des gens. الناس اللي كرهت والبطاله والحقره وكذا وكذا كاين الجهه هذه، مي ولكن في تونس كاين الجهه السياسيه. Il y a un côté positif, politique, parce que pas les manifestants, il y a beaucoup de gens politisés, d'accord. Donc, l'abou sur le plan social, pour revendiquer du travail, du pain, et sur le plan politique, il revendique une ouverture politique. عندنا احنا 5 octobre, il n'y avait pas de motivation politique, il n'y avait pas de revendication politique. C'était la malvie. C'était la malvie, الحقره الى اخره كما قال لك سيد قالها. Même si قبل il y a eu quand même des revendications politiques. خلينا avant 88. هذوك يماني دو بارتي بوليتيك دو موفمون كلوندستان الى اخره. هذيك حاجه اخرى. Mais les manifestations d'octobre 88 n'avaient rien de politique. C'est pour ça que les analystes l'idéologisent يقول لك oui. C'était الحقره، c'était المعيشه مش مليحه، c'était الى اخره الى اخره. مي ما نو جامي دي نسحقوا الديمقراطيه. اسمع لي on veut un peu de démocratie, un peu d'ouverture évidemment politique. On veut jamais, il n'y a jamais eu ça. Est-ce qu'aujourd'hui سي زواور on a tiré les enseignements ولا تكلمنا كثير ولا تكلمنا peu من احداث اكتوبر 88؟ On n'a pas tiré beaucoup. Qu'est-ce qu'on n'a pas parlé? Qu'est-ce qu'on n'a pas tiré comme enseignement? Très vite fait parce que ما بقناش الوقت. معليش نعطيك ان اكزومبل على الجمعيه تاعنا. منذ 88 الى يومنا هذا. Ils n'ont pas tiré des enseignements. On revendique toujours notre statut. نولوا برك 88 ما بقاش الوقت. لا الله غالب. لا ما بقى ماشي الله غالب، ما بقاش الوقت. نولوا برك نصيحه لا ليتر qui a été écrit par 18 personnalités pour revendiquer pour l'arrêt de la torture en 88 pour Chadri Ben Jdid. Et à leur tête Monsieur le Président de la République Abdelaziz Bouteflika. ولكن انا اسمح لي je profite de l'occasion obligée monsieur Bouhtache. ولكن ما بقناش الوقت باسكو دراسين تو دانيير كيسيون اون نطلبوا نعم خلاص دونك 25 سنه un quart de siècle de revendications. Le seul qui peut nous prendre en charge, c'est l'État algérien. D'accord. On demande à Monsieur le Président de la République de prendre en charge, de donner suite à vos revendications. De revendications légitimes. نعم. أولاً وماذا بيا le 5 octobre هذايا on a adressé une lettre à Monsieur Sellal, le Premier ministre. J'espère, Inch'Allah, il va nous recevoir. D'accord. آخر سؤال اللي كنعطيو لك سي زياري، si c'était à refaire, comment vous aurez pu, quelles sont les erreurs اللي تتفاداو et qu'est-ce qu'il aurait dû faire ربما pour bien gérer les manifestations du 5 octobre 88. Très brièvement. Il y a une évolution au niveau de la police, quantitative et qualitative. نعم. الإمكانيات موجودة. واسعة. الطاقة البشرية موجودة. واسعة et de qualité. Et puis il y a une formation continue. Si on avait la police de 2013 en 88, est-ce qu'on n'aurait pas fait appel à l'armée? Non, on n'aurait pas fait appel à l'armée. سي زياري خالد، كنتم مسؤول امني سابق في المديريه العامه للامن الوطني وعشتوا احداث اكتوبر 88 سور لو تيران، فوزيتي اوبيراسيونيل. سي الزواو حاج حمو رئيس جمعيه ضحايا اكتوبر 88، نشكركم جزيل الشكر. قبلتوا الدعوه، تناقشنا pour la première fois sur un plateau d'une télévision algérienne. مسؤول سابق في الامن الوطني، ضحيه اكتوبر 88، تقابلتوا، vous êtes affrontés، vous avez dit les 4 vérités. ربما ما قلناش كثير الكلام كثير، ولكن تبقى بدايه، والبدايه مازال الخير القدام ان شاء الله. من جهتي ايها الساده والسيدات نشكركم مره اخرى، والى اللقاء في حصه قادمه.